دروت و درہبات، شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر جاگہ نشتے تو وش و دراہ و سلامت بات ات، امروز بہار بات ات، گم گڑتی مگندات ات۔ شرپنداں، شما زانت کہ بلوچی ساز و زیمر ءِ کہ ما گپا جنیں، بلوچی ساز و زیمر یک مزنیں شایگانیں دنیائے۔ او اے شایگانیں دنیا ءِ تہا انچیں نام استنت و انچیں نام گوستگ انت کہ ہا وتی زمانگ ءَ آہاں وتی یک نامے، یک شناختے، یک پجارے بوتا۔ بلے وہدے ہمراہی ءَ لہتے انچیں گوشندہ انت کہ آ گوشے وہدے مجاں گوں ہندیم بوتگ انت۔ مرچی گوں ما یک انچیں واجہے ہم دیوان و ہمترانے کہ آئی ءِ نند و نیاد گوں استاد شفیع بلوچ، استاد ستار بلوچ، واجہ جاڑوک، استاد جاڑوک ءِ گوما، استاد رحمت کہ بینجو ءِ بلائیں استادے بوتا، آوانی گوما شریں نند و نیادے بوتا، آہانی گوما نشتگ و پاد اتکا۔ ای ایم آئی کمپنی، گراموفون کمپنی، آئی ریکارڈنگ ہم بوتگاں، 11 والیم آئی نیادی آتکگ، شنگ و تالان بوتگاں۔ آئی ءِ سوتاں ہم ما شمارا اشکنائیناں کہ گوستگیں زمانگ ءَ باز نامدار بوتگاں، شریں وڑیا۔ مرچی گوں ما ہم دیوان و ہمتران انت حاجی عبدالسلام بلوچ۔ حاجی عبدالسلام بلوچ، ما ترا وش اتک کنیں، وتی منت ءَ گریں کہ تو مارا وہد دات مرچیگیں دیوان ءِ خاطرا۔ مہربانی۔ حاجی، تو وتی جند ءِ بارہ ءَ بگوش کہ تو کجے مردم ئے، وتی کہول ءِ بیک گراؤنڈ ءِ بابت ءَ۔ ما واجہ بنسلہ ما تربت میری ءِ مردم، میری کلات ءِ۔ تربت میری کلات۔ جی ہاں۔ و ہنگام منی سجیں کٹم قبیلہ ہمدا نشتا۔ ہاں۔ ہما وہدا جو مئے پت اتکا کراچی ءَ، ہاں۔ صحیح۔ ادا کارے واسطہ اتکگاں۔ ساری مکران ءَ کار دندا نہ بیتا۔ ہمے چشیں بیتا، ملکی بیتا، ہما ڈگار مچ مچ بیتگاں۔ گڑا مئے پت اتکا ہمینگو کراچی ءَ اتکا کارے واسطہ، ہاں۔ ہمدا بیتا، گڑا ہمدا ہمشی کراچی ءَ بوتا، ہمدا ما پدا ہمدا پیدا بوتگیں کراچی ءَ۔ ہاں۔ تو حج نہ کتا، بلے انچو گوشنت کہ تو ذوالحج ماہ ءَ، اے قصہ چون ہوتا ہے؟ اسحاق جان، ما حج وا نہ کتا۔ ہاں۔ بلے ما حج ءِ روچا پیدا بوتگوں۔ صحیح۔ منی پیدائش حج ءِ روچا بوتا۔ حج جو بیرا ما ہما روچا جو حج بی۔ منی پیدائش حج ءِ روچا بوتا۔ ہاں۔ نو مات پتا من نام میر کتا حاجی، چون من نام عبدالسلام ہے۔ صحیح۔ نی دوستی حاجی حاجی کتے کہ سمجھو۔ صحیح۔ حج ءِ روچا پیدا بوتا۔ تئی یک انٹرویو ہے کہ مئے ورنائیں نبشتہ کار اصغر لال ءَ ریکارڈ کتگ ات، ماہتاک بلوچی ءَ کہ استیں چاپ بوتا، شنگ بوتا۔ جی ہاں۔ تو گوشگا اے تہا کہ من کسان بوتگاں، ہفتمی کلاس ءَ وانگا بوتگاں، من وہدے وانگا کہ استیں شتگاں، یک ہوٹلے منی لوگ ءِ نزیک ءَ بوتا، من ہمودا گانا گوش داشتا، ہوٹل ءِ بار والا برے برے منا آپ پر ریتکا گلیتا۔ مطلب ایشی چہ پیسر، مطلب اے شوق ترا گوشندہی ءِ، ہمے راہ ءَ کہ تو گوزئے دیم پہ اسکول ءَ روئے، ہمے تا چہ ترا گوشندہی ءِ شوق بی، اگاں نہ تئی لوگ ءِ تہا مردمے یا کسے ءَ ترا؟ منی لوگ ءِ تہا واجہ اسحاق جان، منی لوگ ءِ درا ملے آں۔ اچھا۔ منی سند خاندان ملے۔ ہاں۔ صرف ایشی تہا گوشندہ من بندوں، منا شوق بوتا۔ ہاں۔ نا، منا اشاں جتا نیستا، بلے منا شوق بوتا۔ صحیح۔ نا، ما اسکول ءَ شتگوں۔ کیا جتا؟ پتا جتا، براتا جتا؟ پتا جتا، براتا جتا، مستریں براتا جتا، زاماتا جتا منا۔ ہاں۔ اکثر مگوش، سوت مگوش۔ یعنی تو گانا مجا۔ مجا۔ گڑا ترا کہ استیں اے تو کہ نام گرے وتی۔ اسحاق جان، ترا گپے بگوشاں۔ ہاں۔ منی سورا نا، ہاں۔ منی سورا تو زانے چی بوتا؟ ہاں۔ منی سورا بیان بوتا۔ اچھا۔ ہمے ملا چو بیان کتا، ہمے ملا بار بار گوشتا کہ سالونکا بچا وت گانا جا، دگرانی سورا رو محفل جا گانا جا، بلے وتی سورا اشیا بچا وائس کتا۔ اے پتا کتا، براتا کتا، شما چیچو برات ہیں؟ ما سے برات بوتے ہیں، یکے وفات بوتا، مستر وفات بوتا، ہاں۔ 2 سال بھی وفات بوتا۔ صحیح۔ تئی پیدائش ہمدا کراچی بوتا؟ جی ہاں۔ تو کہ مکران ہے، اودا میری کلات ہے، تئی خاندان ہمودا میری کلات ہے، جی۔ مکران ہے، پت ادا لڈ بار کتا اتکا، تئی پیدائش ہمدا بوتا۔ پیدائش ہمدا۔ من ترا ہما جستا کہ کنگا اتاں، من گوشت کہ تئی ہمے شوق، ہمے ہوٹل ءِ لگتگیں گانا چہ پاد اتکا، ایشی چہ ابید دگہ جاگہے ات تو مطلب کسی آواز ءِ تو گوش اسحاق جان، منی شوق ہمے ہوٹل ءَ ساری ہمے ریکارڈنگ ہوٹل بیتگاں۔ نا، ریکارڈنگ ہوٹل بیتگاں۔ صحیح۔ نا؟ ہمے تندوکے ریکارڈ بیتگاں۔ صحیح۔ نا؟ ہاں، ہاں۔ ہوٹل بیتگاں، ریکارڈنگ ہوٹل گڑا ہمے استاد شفیع گانا بیتگاں، جاڑوک گانا بیتگاں۔ صحیح۔ مطلب فیض محمد گانا بیتگاں۔ ساری گشندہ ہمے بیتگاں۔ ہاں۔ نا؟ ہمے بیتگاں۔ گڑا منا شوق بیتا کہ من بھی ہمشانی بما گشندہ بزاں۔ ما شتوں اسکولا، اسکولا چھٹی کتا، حتی من کتابانی گونا اتکوں، موٹر کشا نشتوں، نا، من گانا گوش داشتا۔ کدی کدی ہمے بار والے من آپ پر رہتا، ارے پچا برو لوگا ہوتی۔ تو کتابانی گونا اتکے گانا اشکنے تو برو، من آپ پر رہتے کہ نشتے کہ برا من شوق بیتا نا۔ صحیح۔ ہاں۔ اچھا، ترا وتی گانا کہ استیں تئی کرا استاں ایر، تئی 11 البم کہ استیں ریکارڈ بوتا، تئی وتی کرا ایر؟ اسحاق جان، منی 11 البم بوتگاں نا۔ ما البم کتگاں، منی جو یکے منا داتا، سمجھو میوزک والے داتا منا۔ سنگت ساتھی منی کرا زرتگاں کہ من گوشدار رہے، گوشدار رہے، پتا نیارتگاں کہ من۔ 11 البم ترا معلوم ہے، آ زمانے چچو گانا ہوا، تقریباً 50 60 گانا ہوا۔ جی ہاں۔ گار تئی کرا نیست۔ منی کرا نیست۔ ترا تئی یادی بہ پرے نا؟ جی ہاں۔ تئی گانا یادی بہ پرے نا؟ جی ہاں۔ ہمیشی بارہ ترا جست کریں گانا ہے۔ جی۔ تو ہے؟ جی ہاں۔ اے گانا سدا بہاریں گانا ہے۔ جی ہاں۔ اے کجا سالا ریکارڈ بوتا؟ اے وجہ اللہ تعالی نیکی بدائیں، اے ریکارڈ بوتا 87۔ 87۔ جی۔ اے کئے، ایشی شاعر کئے، ایشی موسیقار کئے، اے ریکارڈ کجا بوتا اے گانا؟ ایشی موسیقار ہستیں استاد رحمت ہیں۔ واہ۔ ہاں۔ ایشی شاعر ہستیں محمد سپاہی۔ محمد سپاہی کہ مرچی باندا روبرکتی بلوچستان ہے۔ ہاں۔ ہاں۔ ساری ہمدا بوتا، جی ہاں۔ کراچی بوتا۔ پدا محمد سپاہی ہما وقتا منی سنگت بوتا ہے۔ اے دن تئی وتی ہیں تو وت بنائے تئی شعر استاد تو؟ رحمت دن ہے۔ استاد رحمت۔ جی ہاں۔ اچھا، ما کائیں پدا تئی، پدا ترا ماضی نیمگا بریں ہو، تئی ہم وسط زمانگ ہے۔ شر تئی تو کہ اسکول زمان چیچو ونت تو، اسکول چیچو ونت؟ ما ہفت ونت۔ ہفت ونت پدا یلا۔ جی ہاں۔ پدا ونت نہ کت؟ پدا ما ہمشی اسکول یلا دا، منا شوق بو گانا۔ چے کت گڑا کدا روزگار کار چے کت؟ روزگار کار پیسرا ما مزدوری کتا، نا؟ ہاں۔ مزدوری کتا، پدا ما ڈرائیوری ہوں کتا، ما 3 سال تربت توکا سوزوکی چلائینتا، 3 سال۔ اچھا۔ ہمودا بوتوں، بلے۔ مردمانی کرا۔ بلے۔ من چکوں گوں بوتوں تی۔ آئی چہ پیت ما پدا اتوں کراچی ءَ۔ گڑا اولی رندا کہ تو ساز ءُ زیمر ءِ سکگ ءِ ہاترا کئی کرا، کئے مردم ءَ، کئے ات کہ ترا دوچار کپیت، تو آئی ءِ کرا روئے کہ تو در بہ برئے بہ سکے؟ اسحاق جان، منا شوق بو، ما اولی سرا ما شدوں شابگین الا، تشک نام بنجو والے بوتا، مولا بخش نام بنجو والے بوتا، نا؟ اور اے منی دوستیات بوتگا، اے بھی میری والا بوتگا، میری مردم بوتگا۔ ما ہمشانی کرا شتگوں، شنا کلپ بوتا، ما ہمشانی کرا شتگوں، اتکوں۔ ما ایشانی کرا شتگوں، شپ 8 شتگوں، ما شپ کدی 2 بجا اتکوں لوگا، کدی 2:30 بجا اتکوں لوگا، پدا میں لوگا اتکوں، ما لٹ وارتا لوگا، تو کجا بوتگے؟ کلپا، ما زان تو کلپا بوتگے۔ اچھا۔ نا؟ ہاں۔ نا۔ ما ہمشانی کرا بوتگوں ما۔ اے کہ تو اے بینجو والانی نام ءَ گرے، دو بینجو جنوکا کہ جی۔ استاد مولا بخش و جی۔ رحمت۔ جی۔ اے ترا چونی ءَ دوچار کپاں؟ سر، ما شروع ہمشانی کرا بوتوں، نا؟ بلے چون شتے ترا کیا اشانی بارا سوچ کیا دا کہ اے مردم ہستن کہ تو شن ترا ایشان منا، ما وت صحیح بیتوں کہ اے بینجو جنا نا، بینجو جنا، ما وت صحیح بیتوں، ما شنی، منی سیاد بیتوں، ما شنی لوگا شتا اتکوں۔ صحیح، صحیح۔ لوگا منی روگ آیا بیتا، لوگا، ہاں۔ منی لوگا مردم بشانی لوگا شتا اتکوں، منی سیاد بیتا نا۔ ہاں۔ گڑا ما ہمشانا منا گوتر شوق تو بیا میں کلپا۔ ہاں، صحیح۔ ما ہمشانی کرا شتوں، ہمشانی کرا شتوں، چیزی وقت ما ہمشانی کرا بوتوں، گڑا استاد رحمت صحیح بو نا، استاد رحمت اتکا بوتا، ہمے ہوٹل ءَ نشتگاں، استاد جاڑوک، استاد رحمت۔ اے کجا سال زمانگ ترا یاد بی چو؟ اے سن 1974 ہے۔ 1974۔ جی ہاں۔ اے ہوٹل ءَ کاں ننداں چی بی ادا، مطلب تو شنی کرا تو مطلب کسترے عمر ءَ روے ہمودا نندے شنی کرا نندے پاد کئے؟ اے زمانگ ءَ؟ اے ما دتا بوتگاں، ہمدا ہوٹل ءَ نشتگاں نا۔ ہاں۔ گڑا مولا بزی بھی شا نشتگاں، چے میزو کرا بوتگاں، پدا نشتا پادا تگاں اور ما ہوں نشتگاں۔ گڑا مولا بخش کا دوستے کتا اے کئے؟ گڑا مولا بخش کا گوشتا اے بنی سیاد اے، ایشی نام ہے عبدالسلام، حاجی عبدالسلام ہے۔ ہاں۔ تئی کرا چی اتکا؟ منی کلپا کہ گانا مانا جان، گانا جان شی۔ رحمتا گوشتا گانا جان شی آؤ۔ گڑا رحمتا منا گوشتا شرے تو منا گانے سنان، گڑا من چو سرسری سنائتا نا۔ گڑا استاد رحمتا گوشتا تو بیا منی کلپا بیا، منی کلپ کلری ہے، تو بیا، تو کجا نشتگا؟ من گوشتا ما ہوں کلری ہے نشتگوں۔ صحیح۔ نا، گوشتا تو منی کلپا بیا۔ گڑا ما شتوں استاد رحمت کلپا شتوں۔ ہاں۔ ہمودا گڑا منا گانا پرمائینتے کہ ما ہمودا گانا جتا، گڑا استاد رحمت استاد تئی آواز وشیں نا۔ ہاں۔ اگر تو گوشے من تئی کیسٹ کناں۔ استاد واجہ کیسٹ چون منی تو کنے؟ ما ہچ نزاناں، گوشی من ترا راہبنداں گوشاں، من ترا کیسٹ کناں۔ ہاں۔ گڑا ہمشی منا گوشتے گڑا ہمے درمیان ءَ گڑا چیا استاد شفیع، استاد ستار، استاد رحمت ءِ گھر شتا اتکا بوتگاں۔ ہم۔ گڑا یک روچے استاد شفیع اتکگا کلپا استاد رحمت ءِ، من گانا جنگا اتوں۔ ہم۔ گڑا استاد رحمت ءَ جستی کو، اے کئے ایں؟ گڑا استاد رحمت ءَ گو، حاجی سلام ایں، ایشی شوق ایں گانے۔ گڑا استاد شفیع ءَ گو، ایشی آواز شر ایں نا، ہم۔ ایشی ما گرامافون، ایشی ما ریکارڈ کناں۔ ہم۔ نا؟ بلے۔ ایشی گوشی ریکارڈ کناں من گرامافون کمپنی ءَ۔ ہاں۔ استاد رحمت ءَ گو تو ریکارڈ کنے؟ گڑا ہاؤ، بکنے ریکارڈ نا۔ صحیح۔ ما ایشی ریکارڈ کناں۔ گڑا استاد شفیع ءَ منا وتی کرا لوٹائینت۔ ہاں۔ نا۔ صحیح۔ گڑا منا دو گانے منی ریسل من دے۔ یک گانے من بردیں چنالا، منی گرامفون ریکارڈ ءِ گانے۔ اے ہمے دنی کہ پدا ناکو سبزل ءَ جتا و ہاں۔ کیا جتا؟ اگاں نا آنی دن دگرے؟ ہمے دن سبزل ءَ چہ پدا تربت ءَ ہم ریکارڈنگ ہوٹل بیتگاں نا۔ ہاں، ہاں، صحیح۔ اے ریکارڈ درتا شتا تربت ءَ، اصل ریکارڈنگ ہوٹل، تو بلکہ تو اشکتا جوش ہوٹل بیتا۔ جوش، ہاں، ہاں، مشہور ہے، نا؟ مشہور مشہور تربت ءَ۔ بیتا نا۔ ہاں، ہاں، بالکل۔ گڑا اے ریکارڈ شتا ہمدا جوش ہوٹل ءَ۔ ہاں۔ اے ہمودا لگتا برزے چنال ءَ سبزل ءَ زنا۔ اچھا، ہمودا ما و اشکتا کہ اے دن ہمے کہ سبزل ءِ جند دن ءَ، اے لال بخش داؤدی ءِ جند ءِ دن ءَ، اے دن، تو گوشے استاد شفیع ءِ دن ءَ؟ استاد شفیع ءِ دن ءَ۔ ہاں۔ استاد داؤدی ءِ دن ءَ۔ استاد داؤدی ءِ دن ءَ نا، ما ہمیشہ، ہاں۔ ہاں، صحیح، صحیح۔ استاد داؤدی ءَ ہمدا کراچی ءَ اتکا، شفیع ءَ گوشتی کہ ہاں۔ من ایشی ءَ تو ریکارڈ کا منی گانا ءَ۔ نا؟ بلے۔ ریکارڈ کا اے استاد۔ شریں معلومات ہے تو، ہاں۔ بالکل۔ استاد لال جان داؤدی شاہجان ءِ کماش۔ کماش۔ ہاں، لال بخش داؤدی۔ لال بخش داؤدی۔ گڑا استاد شفیع ءَ ہم یکے ہمے گانا ریکارڈ کو، پدا ریکارڈ پلٹ جو ہستے غنی غریب ءِ شعر۔ غنی غریب ءِ شعر، شہباز قلندری گانا، قلندری۔ شہباز قلندری۔ آ دن کئی گت؟ آ جاڑوکے بن کلا دن؟ نا، جاڑوکے نہیں، استاد شفیع دن۔ شفیع دن۔ آج استاد شفیع وتی دن نے۔ اچھا، ہاں۔ بلے۔ اے دن ہستے شعر اور طرز لال جان داؤدی ہے۔ لال بخش داؤدی۔ لال بخش داؤدی۔ تئی اولی گانا، 974 ءَ اولی ریکارڈ نے اولی ریکارڈ بھی ہاں۔ بوتا۔ آ وہدی سبزل ءِ اے گانا دیما نہ اتکا۔ نہ اتکا۔ پیسرا تئی مطلب سبزل ءَ اودا گوش داشتا زنا اشکتگی، ہاں۔ گوش داتگی، یاد کتا سبزل ءَ پدا شتا کوٹے ءَ گوشتا اے گانا۔ ہاں، برزیں کوٹے ءَ چنال ءَ توتی ہاں۔ مانے، ہاں، ہاں، صحیح۔ شروع منی گانا ہے۔ بلے۔ کمرشل ریکارڈ ہے منی۔ بلے۔ گڑا ریسپانس چے، مطلب، مردماں چو دوست بوت اے وھدے کہ گرامافون کمپنی ءَ تئی گانا چلت، اچھا، ترا زر اش دات گڑا زمانہ چیز دات؟ آ زمانہ زر چو نہ بوتا۔ 5 کلدار، 4 کلدار، 5، 4 کلدار، 5، 6 کلدار۔ گانے 80 کلدار۔ 80 کلدار۔ بلے 80 کلدار ہوں باز بوتا۔ باز بوتا، سستا ہی کے بوتا، ہمیں ٹیم کے بوتا تئی کہ اشانا ردمسٹ کے بوتا، بینجو کا جتا، اچھا۔ فلوٹ کا جتا؟ اچھا، ردمسٹ بوتا، بینجو سرا استاد رحمت ہوت بوتا۔ ہاں۔ اچھا، ڈھولک سرا حسین پنٹا بوتا۔ اچھا۔ ہاں۔ اچھا، سرنے سرا آ بوتا تئی علی نواز۔ ہاں۔ اچھا، اچھا، اکارڈین بوتا۔ ہاں۔ اکارڈین سرا وکٹر بوتا۔ اچھا۔ باجا استاد شفیع وت جتا، مٹکا بوتا، ہاں۔ کنجری بوتا۔ لائیو پروگرام بوتا، لائیو ریکارڈنگ بوتا یا اگاں نا ٹریک باز، اچھا لائیو درو نشتگاں جتگیں؟ لائیو بوتا نا۔ ہاں۔ ہاں۔ مطلب یکے وقت ریکارڈ بوتا، یہ نہ بوتا کہ انو بوگا ہے، بائیں بینجو، نہ، نہ، نہ۔ یکے وقت ریکارڈ شما چو یک کوٹی ءِ توکا نشتگے چون ریکارڈنگ تا؟ بلائیں کمرہ بوتا۔ بلائیں کمرہ بوتا، سمجھو، چین تو ریکارڈنگ ءِ کمرہ بوتا۔ صحیح۔ یہ مشین درو برزا بوتگاں۔ سوریں بتی روک بوتا، سمجھو۔ سمجھو سوریں بتی روک بوت، شما اسٹارٹ اسٹارٹ بھی جنے۔ ہاں، جنے۔ جوان۔ ہاں۔ تئی ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔